او منهنجي محبوب جا پروانو قربان وڃان پيرن جي پير دستگير جي مقام تان. اهو ڪنڀر ان علائقي ۾ هڪڙو ظالم بادشاهه جيئن جو صبح جو اٿندو آ، ٿانو سڀ جيڪي پاڻ واپار جي لا کڻي وڃي پهريون بادشاهه جي حاضري ڏيندو آ، ڀلا ڀلا ٿانو بادشاهه کڻي پنهنجي دربار ۾ رکرائي، باقي جيڪي بچن وڃي غريب گذر سفر ڪندو. جيئن جو پيرن جي پير جو مريد ٿيو، دل ۾ خيال ڪيائين يار هاڻي ته مون کي بادشاهن جو بادشاهه دستگير مليو آ. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. هاڻي پيرن جي پير دستگير جي دربار جي حاضري پهريون، پوء وقت جي بادشاهن جون حاضريون. پيرن جي پير جي دربار ۾ آيو. سڻا هن مان ڪجهه برڪت خاطر ٿانو کڻ فرمايو. پيرن جي پير فرمايو، ابا تون مسڪين آن، ڪهڙا تنهنجا ٿانو کڻان، توکي دعا ٿو ڪيان نه سڻا نه، برڪت خاطر ڪجهه کڻڻ فرمايو. پيرن جي پير دستگير هڪڙو پيالو کڻڻ فرمايو. ڇا کڻڻ فرمايو؟ پيالو. پيالو کڻي جاري ۾ رکيائون. هاڻي ڪنڀر چيو، هاڻي وڃان بادشاهه ڏي. بادشاهه ڏي جو ويو، بادشاهه کي چمچن پنهنجن ڀڙڪائي ڇڏيو. الله ڪري صلاحڪار ڀلا ملن. ڀلو دوست ملڻ به رب جي وڏي نعمت آ. چوندا آهن نه بابا نه سنگتي کڻجي اهڙو ساڻ بازار ۾، پهريون ڪٽائي پاڻ پو سار لهي سنگت جي. ڏاڍا ته چئو. بادشاهه کي پنهنجي چمچن ڀڙڪائي ڇڏيو. مرشد ڪيو اٿئي سڀ ٿانو ڀلا اوڏي ڏئي آيو اٿئي، پوء تو وٽ ٿو اچي. بادشاهه ڏمريو ويٺو آ. جيئن جو پهچندو ويو، بادشاهه ڏمريو ويٺو هو. جيئن جو آيو ته بادشاهه هن کي ڳالهايو، ڏاڍو هن کي ايذايائين. ايتري قدر جو منهنجي پيرن جي پير دستگير جي شان ۾ گهٽ وڌ ڳالهائڻ لڳو. اهو غريب اٿي بيٺو، بادشاهه غريب ضرور آهيان، بيغيرت ناهيان، پنهنجي مرشد جي شان تي غيرت رکڻ وارو آهيان. اهو ڪامل مريد هوندو آ، اهو ڀاڳن وارو مريد جنهن کي پنهنجي مرشد تي غيرت هجي، پنهنجي مرشد جي سڃاڻپ هجي، پنهنجي مرشد جي شان تي سر ڏيڻو پوي ته سر به ڏي، ڇو جو مرشد جي در تان جيڪي ايمان جي دولت ملندي آ، پوري ڪائنات جي دولت اميريء کان اها شيء وڌيڪ آ جيڪي مرشد جي در تان ايمان جي دولت ملندي آهي. ڏاڍا رڙ ڪري سبحان الله چئو. قربان وڃان پيرن جي پير دلبر دستگير جي مقام. هاڻي اهو دستگير جو مريد ڪنڀر بادشاهه جي سامهون اٿي بيٺو آ، چئي ٿو او بادشاهه پنهنجي زبان کي لگام ڏي، نه ته زبان وات مان ڪڍي وجهندوس. هي هڪ سر آ، سوا هجن مرشد جي نالي تان قربان ڪري ڇڏيان. ڏاڍا ته چئو پنهنجي زبان کي لگام ڏي. بادشاهه جي دربار مان روئي نڪتو آ. دل ۾ چئي يار مان نڌڻڪو ته ناهيان، منهنجو مرشد ڪامل آ. نڌڻڪو هجي اهو جيڪو بي پيرو هجي، منهنجو ته مرشد پيرن جو پير دستگير آ، ولين جو سردار آ. اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري، غم درد ويا وارو وريو، منهنجا مٺا. تنهنجي ڪري. ڏاڍا سبحان الله ڪونه پيا چئو، ٿڪجي پيا آهيو ته پوء بس دعاء خير ڪيو، اها ڪرامت پوري ڪيو. هن پاسي وارا هوريان پيا نعرو ٻڌايو. مولا جيڪو دل وارو نعرو ٻڌائي ان جا محفل مان اٿي پوء ٻيڙو اڳ ۾ پار ڪري ڇڏجان. او منهنجي پيرن جي پير دستگير جا غلام، منهنجي دستگير جي در تي روئندو ٿو اچي. دستگير اهو آ جيڪو در تي روئيندو ايندو آ، ان کي کلائي ڇڏيندو آ. ايندو آ روئندو ايندو آ، موٽندو آ کلندو ويندو آ. او ان دروازي تي جيڪو به اچي ان جو ٻيڙو پار فرمائي ڇڏيندو آ. هي آيو روئي ٿو، ڇو ٿو روئي؟ او سهڻا جيڪو بادشاهه آهي ان مون کي ڏاڍو ايذايو آ، منهنجو ته خير آ، پر سهڻا اوهان جي شان ۾ گستاخي پيو ڪري، ڏاڍا لفظ گٿا پيو چوي. منهنجي پيرن جي پير دستگير کي جلال آيو. پاڻ فرمايو ابا جيڪو جاري ۾ پيالو پيو آ، ڀئي ان پيالي کي اونڌو ڪري آ، ويو پيالو اونڌو ٿيندو ويو، بادشاهه جي بادشاهي جا تختا نڪري ويا، وزير پاڻ ۾ وڙهي پيا، نوڪر پاڻ ۾ وڙهي پيا. هڪڙي ڏينهن جي اندر بادشاهي تخت ويران ٿي ويا. بادشاهه اڪيلو تختن تي ويٺو آ، ڪوئي سڏ تي اچڻ وارو ڪونهي، ڪوئي پاڻي پيارڻ وارو ڪونهي. هڪڙو ڏينهن گذريو، ٻئي ڏينهن تي روئي پيو، الائي ڪهڙي واء لڳي، منهنجا بادشاهي تخت ويران ٿي ويا. هڪڙو ڏينهن گذريو، ٻه ڏينهن گذريا، ٽي ڏينهن گذريا، ٽي چار ڏينهن گذريا. روئي امڙ جي گهر ۾ آيو، اما الائي ڪهڙي واء لڳي آ، منهنجا بادشاهي تخت ويران ٿي ويا. ان جي پوڙهي جيڪي امڙ هئي اها منهنجي پيرن جي پير دستگير سرڪار جي ياري ڪرڻ واري اما هئي. اهي امڙيون به ڀاڳن واريون، سڀن گهر وارن کان ڏهاڙا وسري ويندا آهن، پر ان پوڙهين امڙ کان پنهنجي مرشد جي ياري نه وسرندي آهي. ڏهاڙو ايندو گهر ۾ ياري تيار ٿي ويندي. اهي ئي ته گهر ۾ برڪتون، امڙن جا رنگ لڳل هوندا آهن، ٻچن کي منزلون ملنديون آهن. ڏاڍا ته سبحان الله چئو نه. او منهنجي دستگير جا غلام، انهن جي امڙ جڏهن ان چيو او اما الائي ڪهڙي واء لڳي، منهنجا بادشاهي تخت ويران ٿي. امڙ ٿي چئي او ابا منهنجي پيرن جي پير دستگير جي شان ۾ ته گستاخي نه ڪئي اٿئي. هن جي پيرن مان زمين نڪري وئي، روئڻ لڳو، او اما واقعي پڇي ٿي ته گستاخي ٿي وئي آ، بي ادبي ٿي وئي آ. اها امڙ دانهون ڪري چوڻ لڳي، او ٻچا ڀڄ دستگير جي در تي وڃي معافي وٺ، نه ته تنهنجا نسل ئي تباهه ٿي ويندا. او پيرن جي پير سان ڦٽائڻ وارا، منهنجي دستگير جو فرمان آ، مون سان نه منهنجي مريد سان ڪو ڦٽائي، ست پيڙهيو ان جو نسل سک جو ٽڪر نه کائيندو. منهنجي پيرن جي پير فرمايو، منهنجي مريد جي ڇڪل جتي هجي، ڪپڙا ڦاٽل هجن، ان جي غريبيء ڏي نه ڏسجان، ان جي ڇڪل جتيء کي نه ڏسجان، ان جي ڦاٽل ڪپڙن کي نه ڏسجان، اهو ڏسجان ته ان جي مٿان هٿ ڪنهن جو آ. مان بغداد واري سائينء جو هٿ غلام جو هٿ مٿي کڻي ڀيڄ دست. الله اڪبر. منهنجو پير، منهنجو پير، دستگير، دستگير، منهنجو پير، منهنجو پير. ڏاڍيان سبحان الله چئو. قربان وڃان اهو فڪر ڇو ڪري جنهن جو مرشد بغداد وارو جوان هجي. هاڻي فڪر ته اهو ڪري جيڪو بي پيرو هجي. ڏاڍيان ته چئو. اسان کي ناز آ ته پنهنجي بغداد واري جوان تي ناز آ. او دستگير جا غلام بادشاهه جي پوڙهي امان جو وڃ نه ته نسل ئي تباهه ٿي ويندئي. روئي ٿو امان ڪيئن وڃان، تون مهرباني ڪر، اڳ ۾ تون ٿي مان ڳچيء ۾ ڳارو ٿو ڪيان. هلو پيرن جي پير دستگير کي پرچائي اچون. امڙ اڳ ۾ ٿي هي ڳچيء ۾ ڳارو پائي روانا ٿيا. ڪٿي ڪنهن عاشق قلم ڪيو. سبحان الله ڇو ته مان عرض ڪيان. هير پڙهو. جنهن جي دل چوي ٿي سبحان الله چئي. چي ته محب ويا مون کان رسي منهنجن قصورن جي ڪري، پاڻ سان مون پاڻ ڪئي، نه ته پل ٿيندا ها پري. ڏاڍا رڙ ڪري سبحان الله. روئندا آيا. امڙ پوڙهي اڳ ۾ آ، بادشاهه پويان آهي. جڏهن دستگير جي در تي پهتا، منهنجي دلبر دستگير نيا پاڻ به ڪير آ؟ سائين نندر نماڻي آهيان. چوي ٿي عاشق ٿو چئي، او نالي الله جي ٻيڙو تار منهنجو. دستگير اڄ جيڪو نعرو ٻڌائي، اڄ ان جا به ٻڏل ٻيڙا تاري ڇڏيا. او نالي الله جي ٻيڙو تار منهنجو، آيان نندر نماڻي، آيان نندر نماڻي، آيان نندر نماڻي، آيان نندر نماڻي. او دستگير آڌار تنهنجي، او آڌار تنهنجي نالي الله جي. سرڪار ڀائي ڪير ٿي روئي، ڪير آ؟ مان نندر نماڻي آهيان. ڇا آهي، ڇو ٿي روئي؟ سڻا منهنجي ٻچي جا بادشاهي تخت ويران ٿي. سڻا توکي ٻڌو آ، جنهن توسان ٿورو به بغض رکيو ان جي بربادي ٿي وئي. تنهنجو فرمان سچو آ ته جيڪو مون سان بغض رکندو ان جي ظاهر باطن عزت محفوظ نه هوندي. تون فرمايو آ ته جيڪو مون سان دلي پيار ٿو ڪري ان جي عزت جو ضامن مان دستگير آهيان. هي منهنجو ٻچو آ، ان کان بي ادبي ٿي وئي آ، بس هاڻي مهرباني ڪر معافي ملي. پاڻ فرمايو پوء ڇو منهنجي شان ۾ گستاخي ڪئي؟ بس امڙ اها پوڙهي پيرن تي رئو لاهي ڪري رکي ٿي، سهڻا اسان جو خطائن جو گهر آ، اوهان جو بخش جو گهراڻو آهي. تون ڪرم نه ڪندي ته ٻيو ڪير ڪندو؟ منهنجي پيرن جي پير نهاري پاڻ فرمايو، پڇيس آئنده ته منهنجي شان ۾ گستاخي نه ڪندو؟ اچي پيرن تي ڪريو، سهڻا منهنجي ابي ڏاڏي توبه ڪئي، معافي ملي. اڄ تار مان ٻيڙو تريو، منهنجا مٺا تنهنجي ڪري. پيرن جي پير دلبر دستگير فرمايو، امان وڃ جيڪو جاري ۾ پيالو پيو آ ان کي وڃي سڌو ڪري آ. ڪمال آ. پيرن جي پير جا پروانا جو پيالي ۾ ڪمال ناهي اهو دستگير جي زبان جو پاور آ ڪمال آ اشارو ڪري ته قبرن مان مئل زنده ڪري ڇڏي اشارو ڪري 12 سالن جا ٻڏل ٻيڙا تاري ڇڏي اڄ بغداد کان نگاهه ڪرم جي ڪري هنن عاشقن جون خاليون جهوليون رحمت سان ڀري ڇڏي دستگير جو ڪو دل واري راڙ ڪري ان جا ٻيڙا پار فرمايا منهنجي پيرن جي پير فرمايا مان وڃ اهو پيالو سڌو ڪري آ امڙ اڳتي وڌي پيالو سڌو ڪندي وئي هنا ڪرم ٿيندا ويا بادشاهه اون پيارا دوست جيڪي وزير نوڪر ها پاڻ ۾ چوڻ لڳا يار بادشاهه اسان کي ته ڪجهه ڪونه چيو ڇو ڇڏي آياسي ڇو بادشاهي تخت ڇڏي آياسي ڇو بادشاهه کي پٺي ڏئي آياسي لفظ وڻن ته پوءِ دستگير جو نعرو بادشاهه پنهنجي بادشاهي تختن تي بعد ۾ پهتو آ دستگير جو ڪرم اڳ ۾ ٿي ويو آ پوءِ بادشاهي تخت ويران جيڪي آ اهي پهچڻ کان اڳ ۾ آباد لڳا پيا دستگير جو ڪو دل واري راڙ ڪري اڄ انهن کي به آباد فرماجا انهن جي گهرن ٻچن کي به آباد فرماجا انهن جي فصلن کي به شاد آباد فرماجا دستگير جو ڪو دل واري راڙ ڪري انهن جي دلن ۾ محبوب جو سچو پيار نصيب فرماجا انهن جي عزت ۾ برڪتون عطا فرماجا انهن جي ٻچن ۾ برڪتون عطا فرماجا دستگير جو ڪو دل واري راڙ ڪري ڪڏهن به ان کي دشمن جي اڳيان رسوا خوار نه ڪجا ان جو دنيا ۾ به ٻيڙو پار فرماجا ان جو آخرت ۾ به ٻيڙو پار فرماجا دستگير۔